الحمد لله وحده وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم، ألا تشركوا به شيئا، وبالوالدين إحسانا، عن ابن مسعود رضي الله تعالى عنه قال: سألت رسول الله صلى الله عليه وسلم: أي الأعمال أحب إلى الله؟ قال: الصلاة لوقتها، صدق الله وصدق النبي الأمي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. خردمندوں سے کیا پوچھوں کہ میری ابتدا کیا ہے؟ بس اسی فکر میں رہتا ہوں کہ میری انتہا کیا ہے؟ خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے: بتا تیری رضا کیا ہے؟ من محترم قابل صد احترام، اصفیہ بازار نوجوانوں، کماشیں، دوست و واجہ، بالخصوص استاد محترم مولانا عبدالسلام عارف صاحب مد ذیلہ، اور لوڈ اسپیکر ذریعہ گوشداروں کی اسلامی ماتو گہارا، مروچگی بابرکت شب پشمبے شب ابدا مئی 2023 عیسوی، ماں اور شما
اسفی میت و بازارا واجہ سمیر احمد برجا داشتگی قرآن و حدیث محفلا یک جاو جمعان نے دعا بکنیت کہ اللہ رب العالمین میں وہ شمیر ای بابرکتی پروگرام تو کے حاضری آرہ ہوتی بارگاہ قبول بفرمائنی چونکہ ای پروگرام چونکہ ولادت و پیدائش موقع دارک بوتا اللہ تبارک و تعالی سمیر احمدارا چوکو اولاد عطا فرمائی تا امی نعمت شکر گرگ واسطہ ای پروگرام دارک بتا دعا بکنی اللہ تبارک و تعالی ای گوندوارا مزنین و دراجین و بابرکت عمر نصیب بفرمائی دی ہر فرزند و اولاد آرا ہر چکارا و تیمات و پتانی دلانی سردی اور چمانی نور بے بنائنی من محترم دوستان ہر انسان سورہ چبات خواہش بھی کہ اللہ تبارک و تعالی منارا نیکی و صالحی چک و اولاد نصیب دکھا سالی و دو سال و سے سال انتظار آچی بعد چک لوگے تو کا پیداک بھی مات گلیں پت گلیں قوم و خاندان و قبیلہ والا دوست گلان کے ایک امپانے تو کا چک کی پیداک بھی ندیم علم اللہ کے رائے ای چک فرما برداری بھی یا کہ نافرمانی بھی بلے ہر ماں تو پتے خواہش ہمیشی کہ چک فرما بردار بھی ماں چک کے واسطہ تکلیف مشکل برداشت کا کہ چکا رہش مفی چاہے بیماری صورت اب ہو کجام بھی اوال آ ہر وڑا چکے خیال دار کی کوشش کا چکے پرورش کا وقت نوا چکا روالی نہیں آئیتا وطارا نو کی گودی مبی بلے چکا را ضرور نو کی گود گورا دا ای چی منی عزیزہ ای چکے محبت نو امی چک اگر باندہ مزن بی بی پتے نافرمان بی بی ماتے نافرمان بی بی اوڑا اولی سرا ماں تو پتے دلے تو کامی کب کہتے کہ ماں انچو وقتا تی پرورش کو تی خیال دا گدو پرش کو ورک دا لوگ دا جاگا دا مرچیا سچے نیکیا نی سرا و بدلا ہمیشہ منہ دیا گائے تھے ایوڑے موقع پیتے یا کہ ماتے دلے تو کا بدعا درکے تھے قرآن کریمہ فرمائے اے منی پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم تو صحابہ کرامانا بغش تعالو اتلو ما حرم ربکم علیکم بیائے بیائے من شمارا قرآن یما آیتارا تلاوت کنا بغشا بیائے من شمارا اللہ رب العالمین اما
واضح نصیحت را بیان کرا خوشا کہ رب العالمین شمع سرا حرام کو تگا چیز اولی کہ رب العالمین حرام کو تا انسان سرا اللہ تشرکو بی شیعا اللہ ترا ربی دا کتا جان داتا مال داتا ترارا لوٹی اللہ ایکو ما کھسارا شریک مقام عبادت صرف اللہ اے بکام اور دومی نمبر فرمائیتے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانَا ما تو پتانی کو ما شری بکام انچو کہ اللہ اینا فرمانی حرامی ہمیں وڑا رب العالمین ما تو پتانی نا فرمانی بھی حرام فرمائیتا اللہ وہ تھی نبی عربو کہ صحابہ کرام نبوش بھی آئے من شمارا اللہ اما کا پارا بیان کئی بشی کہ رب العالمین حرام کتا اللہ انسان را پیدا کتا عبادت صرف اللہ اے گئے بتانی مائے استال روچے عبادت حرامی تو امی وڑا ما تو بتانی نافرمانی بھی حرام جناب حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اسی کے محلہ نبی صلی اللہ علیہ وسلم آرہ جس کو اے اللہ نبی ایو الامان احب الاللہ اللہ نزدی کا کچھ آمال شتری کے معاملہ بکئی واجہ فرمائی الصلاة لوقتها اول یمیشی کے تو نماز را یہ وقت تو کا دا بکا اول نماز یہ کئی حق ہے اللہ یاکی نو نماز یہ کیا اگر موانی تو نماز نوانک حرام ہے نماز بیچارہ کی آیا میں نماز وقت سراب ہوگا یا کہ نبو ہوگا اور انو پتا امائیں کہ رمضان دھوتا نماز وقت سر وطی جاگا نماز جندہ منوانا مسجد خالیاں ویران ار جاگا پر اچائے میں کاننے پوچھتے بگا فجر اپیسرا صفی اور نیم نماز دھوتا گا انو یک صفی گاریاں میں نیمی پچھکتا ار جاگا پر امی آلے واجہ فرمائیت کے اللہ را کجا معمل دوس بھی الصلاة لے وقت نماز وقت سروانے اور پدا ماتو گوار عشاء بانگ بھی نماز نوانی اما آخری پدا وفسگے ٹیم آوانی تھی بزان کے تو نماز آرا بانگ کو لستی چیزانی دوگا مردم جلدی بکا نماز ٹیمی نماز آرا بانگ دوشی پر رندہ وانی رندہ بان تو زندگ بے آکے نبی آوا اللہ دستی کارے لہذا واجہ فرمائیں کیا صلاة لے وقت آ نماز آ رہا ہوتی وقت تو کا بان بانک بو فورا نماز آ بان پدا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جس کا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشیاء چی بات اللہ را کچھ عام عمل زیادہ پسند بھی واجہ فرمائے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانَا ما تو پتانی کو ما یقی شریب کا رب العالمین آرائے پسند بھی تیرے ما تو پتے فرما بردار اللہ را پاس دوست بھی تیرے پرچہ کے دنیا تو کا قرآن دو چیز سب واضح طور پر بیان فرمائیں یکی روشن رب یکی روشن اب رب اور اب رب ہمائے کی طرح سائے مان کتا پیدا کی کتا اور اب یعنی ماں تو پھر اما آکے تے پیدا گوا گا چی بات پڑھتی پرورش کرنا
اولي حق اللہ کی نمازی دو بھی حق ماں تو پتا دی جناب حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ اسی کے اللہ نبی صلی اللہ علیہ وسلم کر رہا یک مردیات کو آیا واجارہ جس کو مل احق بحسن صحابتی کئی کو ماما شری بے کئی اور ماں کئی کو مانی کی بے کئی تو آجا فرمائے امو کا تی ماں دے تی سرا زیادہ حقیق تو ماں دے گو ماں شری بے کنے آئیے پتا دوبارہ جس کو واجا فرمائے امو کا تی ماں دے زیادہ حقیق پتا جس کو پتا واجا فرمائے ماں دے زیادہ حقیق چار مرندہ آئیے جس کو تو واجا فرمائے کہ ابو کا چار مرندہ گوڑا تی بیدے حقیق کے بیدے گو ماں شری بے منی محترمین دوستان اللہ نبی صلی اللہ علیہ وسلم ماں دے نام سیرن داگے اور پتے نام یک رندیا قرآن کریمہ فرمائیں وَوَسَّحِنَ الْإِنسَانَ بِوَالِدَرِ ماں انسانہ را وسیعت کتا واضح نصیعت کتا حملت امو وانن علا وانل دیمان ترارا بار بار بوجھے سرا بوجھی بونی ترارا چس کرگائیں ندگو پاد آگا تی وجہ چی تکلیفیں نو ماں ترا ماں تھا لا پاکو تا ہمیں واسدہ واجہ اولی سرا ماں تے نام کے اور تی پیدا کو اگے ٹیبا ماں تا مزنی برداشی کتا مشکتو تکلیفہ نہ برداش کتا ہمیں وجہ واجہ امو کا تمہیں نمبر اپنا ماتے نام کے اور تی پیدا وگا چی بات وفیسان ہو فی آمیل دو سال ماتا ترار شیر میں چیتا اور تو سارا نہیں دھوکا ہیچو کے ماں تکلیف ہوتا پھر تکلیف نہ ہوتا ہمیں وجہ واجہ سے بھی نمبر دوبارہ ماتے نام کے سے چکر ماتے نام پرچہ کے نو ماں مات لاپاک نہ گائیں اور پدا تو بھی نمبر ماں تھی گنڈوارا پیدا کنہ گائیں تکلیف کش گائیں مشکتانا برداشت کنہ گائیں اور انچی مات ہمیں حالتا ہی دردانا برداشت نہ کا وفات واجہ کے اچھا گئی بیان فرمائیں کہ شہید باز قسمت آنی دھوکا چیا کہ ہمارا جنینی کیا یہ چک پیدا ہوا گا آئیے چک کے درد پیدا ہوا کے درد برداشت نہ کو وفات کو واجہ فرمائیں تھی جنین بھی شہید اور سیوی نمبر آ پر واجہ کو امو کا مات زیادہ حق کی پرچہ کے دو سالہ تک مات کے شیر بیچے نگائیں ای دورانہ مات باز تکلیف ہے سردی زمانہ بزور گرمی زمانہ بزور سردی زمانہ مات کوشش کا کہ تی گود در بابا پیشا باچی بار بار بس کا ترارہ چاری تی گودانہ مٹی ریلی تر رہے ریلیارہ مٹی نی اور گرمی زمانہ بچائے بلی گرمے تو کہیں بلے ترارہ گواد کا ہمیں واسطہ سیمی نمبر واجہ ماتے نا پدن ملے دو سالہ چی بات سی سالہ چی بات نو تیتے محبت تی گوما زیادہ بیت ترہ دستہ کی دکان ابا بازار ابا سچے روچہ کار کر گائیں تکلیفیں بیگا بلے کہتیا ترارہ گنتیا خوش بیتی گل بیتی نو تیو آستہ کمائیں نگائیں کہ منی چوک کسی محتاج مبی پریشان مبی آئیتہ سچے نہ نوکیں گو دورا منی چوک ہم آدھگرا مگنتی پریشان مبی تیو آستہ ہم گودے انتظامہ کام چپلے انتظامہ کام لوگے انتظامہ کام سردیانی موسمہ کمبرو کوٹو آسے انتظامہ کام ہمیں وستہ واجہ چارو بھی نمبرہ پیدے نام کے کہ تی پیدے زیادہ حقیں کہ تو پیدے خیال ہے
حدیث شریف تو کا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابانی درمیان رشتگا واجہ فرمائی حلاک و برباد بی بی اما چو فدا گشتی حلاک و برباد بی بی اما چو فدا واجہ فرمائی حلاک و برباد بی بی اما چو صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہ مجمعین جس کو یا رسول اللہ کو جام چو حلاک و برباد بی بی واجہ فرمائی اما چو کے آئیے پہ تو مات زندگاں یا کہ پہ تو ماتا نہیں تو کا چھی یا کی زندگی آئیے ذریعہ چونکہ جنت نہ کمائیں تو حاصل نہ ہو چھی مطلبی آئیے پہ تو مات و پتا نہیں خدمت نہ ہو فرمائیں تیک دن نبی نے حلقہ احباب می لحب دورائے تین بار کہ نا اس کی کٹ گئی عذاب نے کہا وہ بدبخت کون ہے توقیر جس کی حضرت ہادی میں کٹ گئی ارشاد یہ ہوا کہ وہ فرزند ناخل گھر جس کے جنت آئی اور آ کر پلٹ گئی ماں باپ کا جسے بڑا پہ بھی نہ ہو خیال حسنا سعید بیٹے کی قسمت اُلٹ گئی من محترمی دوستان ماں تو پھر دنیا اے تو کا جنتا صحابہ اکرامہ جس کو یا رسول اللہ ماں تو پتا لی اچھیم واجہ فرمائیں وہ ماں جلتو کا و نارو کا ماں تو پت تی جنت آیا کے جانلما چی مطلب اگر تو ماں تو پت آنی خدمت آبکنے آنی حق اور آت آبکنے بیزان کے دنیا آئے تو کا ماں تو پت تی واسطہ جنتا اگر تو ماں تو پت آنی نا فرمانی آبکنے ماں تو پت آنا جسم مکنے آنی خدمت آبکنے بیزان کے دنیا آئے تو کا تی واسطہ جانلما اور واجہ فرمائی اللہ غفور الرحیم قرآن کریمہ فرمائی غافر الذنب وقابل التوب رب العالمین گناہ نی معاف کنو کی توبہ نی قبول کنو کی لیکن اما انسان کہ آیا زندگی تو کا وقتی ماں تو پتا نی نافرمانی کتا چاہے نمازی نوانتا رب العالمین آئیے نماز نوانگا بلکہ معاف فرمائنی روچگی نداشتا بلکہ آئیے روچگی ندارگا رب معاف فرمائنی لیکن ماں تو پتا نی نافرمانی ہمار سزائی من عزیزہ واجہ فرمائیں فَإِلَّوْ يُعَجِّلُ لِسَائِبِي فِي الْحَيَاةِ الدُّنْيَا رب العالمین دنیا تو کا آیا رس زادن تکے تو ماں تو پتا نینا فرمان بھتگے نماز نواندہ اللہ بلکی معاف کا روچگاہ رہا معاف کا زکاة ندیہ کا معاف کا لیکن ماں تو پتا نینا فرمانی اللہ معاف نہ کا دنیا تو کا ترارہ پیش لاری کہ تو ماں تو پتا نینا فرمان بھتگے مرچی تھی سزا اسی دنیا اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ علیہ اجمعین علی کرہ فرمائے کہ سے گنڈو انچینا کہ آنگا گپ نزانگا گپ پہ عمرانیا بلے پدا بھی رب العالمین آنا طاقت داتا گپ جانا چچے گنڈو ہاں بھئی سے گنڈو ہاں پدا واچا مثال بیان فرمائے سے مثال بیان فرمائے واجہ فرمائے کہ بنی اسرائیل تو کا یک بلائی عالمیہ راہ بیا
هاي نام حضرت جريج رحمت الله يا علي يقرن دي حضرت جريج نماز وانگا نماز نیتی بس نماز تو کا آئی ما تک تواری جا اے جرے بیا بنا رکار یستی اور حدیث تو کا ہستی کہ سیرن تائی ما تا یہ کرنا کی چرن نماز تو کا سیرن تا ما تا چکر جا اولی سرا تواری جا اور اولی سرا کیا سیرن تا تواری جا پدا شو پدا پدا سیرن تا تواری جا پدا شو پدا سیرن تا تواری جا آخر یا مات بیزا جناب حضرت جو ریت رحمت اللہ یا لے دلے تو کا گشگا اسلی و اجیب و اے راو العالمین مت نمازارا بانیا کہ وہ دی ماتارا جواب پہ نہیں من نماز واني يا كيو تي نماز ابو بروشي ماتي كي ربو بنامي درميانا ماتا پر دعا کو مني اسفی والے ماتو وارا چوکانا قدیبی وندي وندي کا پانی سرا بدعا ماتي ارے خجام قیبا بدعا قبول بوگے چاہے بدعا بھی چاہے دعا بھی قبول بوگے ٹیم بیتے ورا چوکے واسطہ فدا هيك فشنا كبير. يكى ودي فسا بدوا ديا غاي. يكى شوكا بدوا ديا غاي. يكى شيارا بدوا ديا غاي. هي بدوا أشانه كا. غيرانتي. حضرت جوريج ما تا. حضرت جوريج أرا بدوا تا. ألان كي بلاي عالميا. بلاي رايبيا. بزركيا. الله واليا. بل ما تي. جوابي ندا نماز تو كا. ألان كي نماز تو كا جوابي ندا. وراء ما تابت دعا دا وشغا لگے اللهم لا تمتو حتى تريه وجه المومسان اے راو العالمي ایمانی چھوک جوریج ہما وقتا تک وفات مکا جب تک یک بدکارو زانی یتیما مگن دیتی أنا کہ ایو علی لگو کہ زنا بے کام اگر ماتا ای بندو ابو قدر کے من چھوٹ زنا بے کام دی ای بھی قبول دوتا گا بلے ماتا گو یا اللہ اما وقتا تک جریج ممیری جب تک یک بدکار جنین یا دی ماما من محترمی دوستا وقت گزانا ماتا وفات کو یک زمان ہے حضرت جریج وتی عبادت خانہ نماز وانگا امیر ٹیبا یک بدکاری جنینیاں حضرت جریج را گشتیم اے جریج باس خوبصورتیں دیا منی کو ما بدفیلی بکام منی کو ما بدکاری بکام جناب حضرت جریج رحمت اللہ علیہ ابو إلا إيوان بوتنا كان كي مني جريت تيكو ما بدكاري بكنا بدامي جنينا دننا يكشوانا جيدي كيا وتي بيريانا چاري نغام پسے چاري نغام ورائي كي راشو من جريجي كي راشو دگو آيا مني خواهشانا پورا نكتا منو تئی کے رات کے گنگ کے توے شوانک منی خواہشانا پورا بکام بدکاری بکام آ شوانک آئی جنے کے گوما بدکاری کو وقت وزان ہو سالی آچی بار ہمیں جنینہ را چکی ہو نویرا کا وارا دیست ای پی سوری جنینی چکی گونی جستی کو کے ایچو کئیے کے تئی بڑھ آئیں نوی جنینا دروگ بس ہما جو رینا شما سالے و تارا پرائی اللہ والے کا پرائی عالمی و تارا کا یما جو رینا چھوکی کے منی گوما بدکاری کو دا اچھا یہ وہ پرائی بزرگی و تارا کا مردم تچان بھتات کا مسلم شریف حدیثی کہ آہاں وتی
ميدينو تيكو باركو شيوال تور زورتا أتكا كي وطنا بنا يالنا وعليك بدش كار ميشا بدكاري كم آكي غوما بنتغا يه بارد خانا إشا آتكو أمي عبادت خان آرا فروشگا لنگتا تاكي جوريز سايبو آ عبادت خان إشا فروشگا حضرت جوريز آن اسنے بھئی گاب چھیشو پچا بغیر تحقیقات کے گئی من عبادت خان آرا فروشگا اے گاب چھیش اچھا وطرہ انجانے کتا بزن گاب چھی خلطکاری کتا چھو پیدا کتے نوشگا اے گاب چھی حضرت جوريز رحمت اللہ یعنی اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں توزع فصلہ آیا فورا وضو کو اور وضو آجی بار حضرت جوريز رحمت اللہ یعنی نماز وانا گا لگے اور بنا نماز آجی فارق کو حج کما چنینے کے راہ ہما بندوئی کے بڑا آئے گپے سمانا نیا گپ جت نکامی گوندو حضرت جوريز رحمت اللہ یارے ہما گوندو سراب ودی دستار ایر کا اور ہما گوندو آر گوشی من ابو کا یا غلام من ابو کا اے گوندو من آر بلو کے تی پیت کئیم فوراً ہما گوندو گوشگا لکے کہ ارلائی منی پت اما جنگلے چرواو اما شوانگی اما ای منی پت دونے نو مردم آسار پد گتا نو آن شرمندگی کو ما حضرت جوريز رحمت اللہ یعنی آرگو کہ ما تی ای عبادت خانہ کے پروشتا ما غلطی گتا بیسرا کچھے گی گتا پڑوئے گی گتا آکے گی گتا نو ما تی عبادت خانہ کو سہرے کو ما بنائے ये ची भाई अदर ची मुश्किल तो हम आदि से तो कच्चिया वाजा फरमाई कि इंसान अगर माँ को पिता नहीं ना फरमान दी अल्लाह बल्कि नमाज़े नवान लगा तो कच्ची माफ का रोचे के नदार लगा माफ का लेकिन माँ को पिता नहीं ना फरमानी है सज़ा अल्लाह दुनिया है तो कभी अदर जोरे जा हालाती कारण को नमाज़े तो कहा یقنی مگیا مات توار جنگا حضرت جوريز بلکی دے رہے تو کات کے میں نماز وانی نو ماتے کہہ رہا نافرمان نیا ماتے بلے ماتا صبرا نیش بد دعائی دا مات وا وفا دے کشو بلے چنچو عرص آچی بات چنچو زمان آچی بات پدائی وا کیا پیشا ہمیں واسطہ مات پیت وزی چکانا بد دعا مدیہ منی عزیزاں من محترم دوستان ماں ماں تو پہ دے حق کے بارہ بیان کے نگاہ تو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم قرآن کریمہ ماں تو پہ دے کہ حق کارا بیان کو تھا من تو ماں تو پہ دے خدمتا بکا حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ مشہور واقعی حضرت علقمہ فرمائنے کہ یہ موتے ٹیلی بات سائی درنی آگا مردوں پریشان تھا کہ سادر نیا گائی صحابہ اکرام اللہ نبی صلی اللہ علیہ وسلم کے رات کو اللہ نبی صلی اللہ علیہ وسلم آرہا حالدہ کہ علقمہ وفات کا نگائیں بلے علقمہ سادر نیا گائی واجہ فرمائیں کہ علقمہ ماتو پہ زندگہ صحابہ اکرام کو کہ یا رسول اللہ علقمہ مات زندگی مات کے آبی بکار نیکی بی بکار یا توار جنگ کو آصحابیہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کے رات واجہ جست کو کہ اے علقمہ کے دی چکے اے تی فرما برداریا کے نا فرما دی آماتا کو من چک فرما برداری چیئے فرما برداری چی مطلب ہے یعنی وارا کو نوشگا منارا تنگی نہ کتا منارا کدھی زائی نہ داتا بددعائی نہ داتا لوگا چی نگر نہیں تگی آدھے کے دو سوٹی جاگا ہوف تک منارا نگوش سگی بنے ایک راز یاستا کیا یہ سادہ لیا
تو جناب حضرت القمہ رضی اللہ تعالی عنہ ماتا گوش یا رسول اللہ منی چکے دگے ہچ گناہ سیم سوائے یا گناہ یا سوری نہ کھتگا آتی با منارا باز محبتی داتا القمہ محبت منی گوما سک باز گتا لیکن مائے کے منی چکا القمہ سور کو تھا نو منا چی زیادہ ہوتی جنارا محبت دیا گائیں حالانکہ ورا گو نوش گا تد ناو گلو پوشا گا تد ناو حبر یک روچی القمہ منارا نہ داتا بس ہمیشہ کے میں کند گاؤں کہ القمہ محبت جنے محبت جمنی محبت آچے زیادہ ہیں واجہ فرمائیں اے بی بی کار ودی چکار ہم آپ پہ کام معافی نہ کنے واجہ حضرت بلالا رکھو اے بلال برو تار پیار یا چاگا پہ کام دعا صاحبی آجز کو یا رسول اللہ دارانا چی کنے واجہ فرمائیں اے دارانا معاف پتیا دی چکارا میشے تو کا سوچا آہ صحابیہ کو القمہ ماتا کو ماں چون برداشت کہیں کہ منی چوکی آہ سے تو کا بسوچی واجہ فرمائیں اگر تو برداشت نہ کرے یہ دنیا ہی آہ سچی تو برداشت کو نہ کرنے گائے بڑا آہ جہنم آس پریشہ رسوچی تیمی ونڈو کی نافرمانی یہ وجہ چی آہ آس بلائی آہ سے آہ صحابیہ القمہ ماتا ماتی با اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیما وہ تھی چکارا معاف واجہ صحابیہ نگو دروے بارے بچارتی نو سائی درد کا یا کہنا صحابہ اکرام شتا چارتی دستگی کے نو سائی درد کا من محترم دوستان پلائیں گناہی میں کتگتی ظاہری ہر انسان کے سور کا جنے محبت دگری ماتے محبت دگری گوارے محبت دگری براترے محبت دگری ہمیں واسطہ قرآن کریمہ فرمائیں کہ رب العالمین نماز دی خائنت العیون چمے خیانت ازا چی مطلب راستے کشا مات نشتا دیما گوار نشتا اور چپی کشا جن نشتا چم یقین بڑی عزیزہ امی چم ماتا رچا رکھائیں دیکھے نگائی امی چم گوار رچا رکھائیں دیکھے نگائی امی چم کے جنا چاری دیکھے نگائی چم امی یقینا بھلے دلے دن کا فرق کی ماتے محبت دگری گوار دگری اور جنے دگری ظاہری محبت دن کا فرق بھی بھلے ہر مات لونٹی چھوٹ منی بھی من محترم دوستان بس آخری کا اپا جناب جناب شیخ سعدی رحمت اللہ یارے فرمائیں گے کہ یک فقیری استا آئیے گو ممنی تعلقات استا تھا آئیے سور کو تگا جنک کی چکا یہ راستہ بلے بچک کی نہیں استا آئیے آرو اللہ اکرہ دعا لو کہ یا اللہ من بچک کی چکی بھی دے بچک کی چکی بھی دے تاکہ میں پیرے آسا بھی بیتے مارا بسم بارتے اور پھر آئیے اللہ کے نظر ماننے کہ منی کو دے پوچھاں چھے علاوہ اگر دیگے من سامانی آستے یا اللہ اگر تو منا بچک کی چکی بھی دیا دو سینہ ماں بہا گئی اور پھر ہمیں قیمت زوری ہمیں چکے غریب و فقیر و مسکین آستا آنا موتے لوگا دعوتا دوا چونکہ مرچی سمیرہ مارا شمار دو سینہ دعوتا توار جاتا بیانہ توار جاتا وقت وزان دو اللہ تعالیٰ ای فقیرہ را چھوکی دا چھوک قدرتہ بچکی چھوکچی بچکی رب العالمین آتا فرمائیں اسی آواتی لوگے لحسے سامان بہا کو فقیروں مسکینوں بزدگانی لوگا دعوت کو جناب شیخ سعدی رحمت اللہ یارے فرمائنی مائیں پڑا ملک شام سفر اشتا سال یا چی بعد مات کا واپس زمان یا چی بعد مات کا چک رستگا مزانا لائے کا عقل و ہوش تو کا نمہ مردمانا جس کو ہمیں فرمائیں
فقیر مارام سنگت کو جائیں مردم آجوز کو اے سادی تیر وگا چبار دی سنگت ہمائیں قید خانے تو کا بندے ما جوز کو کہ آئی گناہ و قصور چی گناہ و قصور چی چی بیا کے ہمیں چھوک گئے دے آئیے دعا کو ہمائی واسطہ چھوک کے بی بی مزن بھتا لائک بھتا سو سائے چی تو کا کفتا ما تو پتانی نا فرمان بھتا آئیا شتا شراب واتا شراب ورگا چی بات جناب والا مست بھتا یک مردمی کشتا چوک چوک تات کا فراری علاقے تو کا نہیں نو پولیس والا چوک کے بدلہ کہے گئے تھا پتا رگا امی وجہ مچی پیت کیت کھانا چونی جی بند تو جناب شیخ سعدی رحمت اللہ یارے آپ فرمائیں زنا نے باردہ اے مرد ہوشیار زنا نے باردار اے مرد ہوشیار عذاب در بنزدیک خرد مند اے لا پوری جنینا اے عقل مندی مردا یاد بکنے اما چوک کے دنیا اے تو کا پیدا اکبیم اللہ اکرا دعا کرنگا ہے اے العالمین چکی عطا بھی فرمائے کہ رب العالمین چکتا تھا اگر وقتی کیا نا لائے گی نا فرمانی بھو بی وقوفی بھو ہاں بنا رب العالمین کے رب فریاد بکا بھو چھکاچی پیترا کے تو منی لاباچی اکماری پیدا بگتے یہ چھکاچی پیتر اکماری کیا یہ منہ کا ڈنگ چھتا کہ ہمیں مرت گا تو بلے ہی زندگی ہے رسوائی و زلطہ چھپچ کا پدہ شیخ سادیا ہوتی سنگتانا وہ ایمنی سنگتا یہ چھکمائی کہ یہ پیتا ہوتی سبانے کو مارا پلار منی کے لالو جدا ہاں قرآن کریم آپ فرمائیں لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَنْ يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ اے برتما اے کائنات والا اللہ مرضی کے کیارا جنک بدا اللہ مرضی کے کیارا بچک بدا تمام کائنات تو رب العالمین اگر یک پہ دیارا رو جنک دیا گھائیں یک روچی وطی تو بھنگارا داری وطی جنے سرا تیلا پھر رہے اگر مرچیا چی بار تو جنک کاؤ من ترارا کچا قدرت خداون دیا اس بطار تو کا من عزیزا اس سلامت تو زندگی واقعی اس بطار تو کا ہما جنین کیا رو جنک کا رگا مرچی آئے اس بطار تو کا ڈاک کرے دیما مردمانی دیما چپی داک بگائیں نہ بچکی نہ جنکی رب العالمین جانوری بنائیں تھا گنا اللہ یکے کے مقدر علی کتا سجا جنکا ہی بڑھ مکو یا اللہ ارو جنکا بچک نہیں بلکہ بگو یا اللہ ارچی تو دیا گئے تئی نعمتیں یا اللہ ہمیں شہر ہمیں وستہ دیکھ بکا چاہے جنک کی بھی شر چاہے بچک کی بھی شر اے مردہ چی لوٹے جی بچک کی لوٹے آئیں بچک پیدا کو جنک ہوا صحیح سلامتاں تندرستاں نہ شرابیاں نہ کبابیاں نہ بدکار الحمدللہ لوگے تو کہاں آیا کی بچک پیدا کو پیتے واسطہ سرے درد بند من محترم دوستاں اللہ تبارک و تعالی منار شمار دور سینا ماں تو پیدالی خدمت کا روپ بھی بنا ماں تو پیدالی فرما بردار بھی بنا وان لا الہ الا اللہ لا الہ الا اللہ
ভাই সাক্কা বানে এই বড়াই মাছমাই হ্যাঁ আচ্ছা কে সময় মেদা খালি মেয়াম মেদা খালি বলকি সময় সে স্পিকার এর সাথে ওয়াদা কা ই আওয়াজ পিদা কি চলো মা বগৈর স্পিকার সময় খাতরে ওয়াদা আসবি ওয়ালা সাক দোস্ত আমার মাশাআল্লাহ বগুশে ইলাহা ইল্লাল্লাহ ميور سيدة بمي أبصر وعلام بكتة داشت وعلام بكتة ها إيه شمارا جي ديما مبا أبصر وعلا إيه ركار هو دا إيه فلا روت يا أبصر آه بزانا كي أبصي وعلا مارا جي كمتر داشت وعلا بي بزانا أسبي وعلا مارا جي كمتر شما كمتر بي يا جيستر بي بي باري آركا وشي ما جيستر نبي دستا جيس بي كان ها شما بدا آگئے بلو بواني سكا لا إله إلا الله لا إله إلا الله لا إله ما شاء الله زور ہے بابا نے یہ مال و دولت و دنیا یہ رشتہ و پیوال بتانے وے مگما لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ اگرچہ بوتے مجھے حکم ازا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ کیا স্পিকার আগে দাম পারে কাজ সময় দাম মগের বসে সাবাস زور گما بوشے جذبہ گما بوشے دل چلا کیا بوشے خوش ملات والا بوشے حسبی والا بوشے ہم دائی شوکے کہ رب نام بگی جلال الدین والا لا الہ الا إلا الله محمد رسول الله الله تعالى منا اور شمارا عمل کرنے کی توفیق عطا فرمائیں واجا زبیر احمد یہ پروگرام ہمارا کے برجا داشتا وتی ونڈوے چوں کو اولاد خوشی اللہ کے را شکر کرے واسطہ دعا بکنے رب العالمین